السلام علیکم، من نور بخش داد بلوچ، شمارا وتی یوٹیوب چینل گرینڈ بلوچ ءَ وش اتک کناں۔ ٹاپک پی سی، پی سی پرسنل کمپیوٹر، مائیکرو کمپیوٹر بھی گوشگ باں۔ ایشی ءِ ساری پارٹ ءِ توکا ما بھی گپ جتگ ءَ، مرچی بھی شمارا سمجھارینی کہ پی سی کہ استیں تیار بیتیں دو چیزا، ہارڈویئر اور سافٹ ویئر ءَ۔ ایشی ءِ توکا کمبینیشن استاں ایل سی ڈی، سی پی یو باکس اور کی بورڈ، ماؤس، اے چیز استاں۔ تو ایشی ءَ چہ علاوہ کمپیوٹر کہ استیں پی سی combination of hardware and soft where. Soft where ہمائیں کہ ایشی چلائینوکاں دست جنگ نہ بنتیں۔ تو آپریٹنگ سسٹم ایگزامپل ایں کہ استیں ونڈوز، آئی توکا استیں یا کمپیوٹر توکا چلائینگ بوگا ایں، پروگرام استاں، اے سجیں چیاں سافٹ ویئر آں۔ باقی ہارڈویئر اگاں گپا بجنیں، کی بورڈ ایں، ماؤس ایں، ایل سی ڈی ایں، اے سجیں چیز چوناں ہارڈویئر گوشگ باں۔ پچا ایشاں ما یک جاگہ دومی جاگہ برت کناں، اے ہارڈویئر گوشگ باں۔ پی سی کمپیوٹر توکا اور شما ہمے چیزاں گندے، مطلب ظاہری۔ باقی ایشی چہ علاوہ ہارڈویئرانی تعداد زیادہ ایں۔ اور ہارڈویئر کہ استیں گوشگ بنتیں، ہارڈ ڈرائیو ایں، ریم، روم، اے سجیں چیز ہارڈویئر توکا کاینتیں۔ باقی پی سی مرچی باندا یوز بوگا ایزیلی ہر جاگہ ءَ، بینکاں، لوگانی توکا اے پی سی کمپیوٹر گوشگ بی۔ پی سی ہما ٹیم با تیار کنگ بی کہ اے سجیں چیز آئی توکا بنتیں۔ تو پرسنل کمپیوٹر واسطہ ہمے چیز شما یاد بکنے کہ پرسنل ہر جاگہ یوز بوگا اور پی سی توکا اے چیز کمبینیشن استاں۔ من شمارا پدا گوشیں کہ ہارڈویئر تو پارٹاں اور سافٹ ویئر پارٹاں۔ ہارڈویئر توکا مانیٹر ایں، کمے مطلب ایل سی ڈی ایں یا کہ دومی کی بورڈ ایں، ماؤس ایں اور سی پی یو باکس ایں۔ تو یک ویئرے استے وی جی اے، وی جی اے اے دوئیناں کنیکٹ کنتے، مطلب ایل سی ڈی توکا چیز گندگ بوگا نا چلگا ایں۔ تو اے اودا چہ سی پی یو چہ کنیکٹ کنتے، آرا وی جی اے ویئر گوشنتے۔ جب تک آ ویئر کنیکٹ مہ بی، صرف پاور سپلائی چہ اے چیز ما کمپیوٹر چلائین کت نہ کناں۔ اے بھی اہمیں چیزے۔ باقی کمپیوٹر میموری بھی دو قسم ایں، یکے ریم، روم، پرائمری میموری گوشگ باں، ہمے پرسنل کمپیوٹر توکا، دومی کہ استیں سیکنڈری ہارڈ ڈسک، ہارڈ ڈرائیو ایں، ہارڈ ڈسک گوشاں۔ تو ہارڈ ڈسک توکا کیپیسٹی آئی ہرچی بوت کن کمپیوٹر توکا 500، 600، 1000 ٹی بی، مطلب ہرچ وڑیں آئی ہرچی اسٹوریج ما بڑھائین کت کناں، پی سی توکا اے چیز استیں۔ باقی ریم روم مرچی باندا بھی چلگا ایں، 8 جی بی اوڑا 6 جی بی، اے چیز توکا ریم روم بھی چلگا انت۔ ہرچی ما کمپیوٹر مرچی باندا ہمے کوشش بوگا کہ روچ پہ روچ پی سی توکا چی چینجز بیاں، آئی اسٹوریج بھی بڑی، آئی اسپیڈ بھی بنی، ٹھیک ہے۔ اسپیڈ واسطہ کہ استیں ما انٹل کہ آئی ءَ استعمال کناں پروسیسر ءَ، اے چیز استاں، ہرچی پروسیسر آئی بڑھائینی اسپیڈ زیادہ بی، اسٹوریج واسطہ ما ہارڈ ڈرائیو اور ریم روم اے سجیں چیزاں بڑھائینے کوشش بوگا ایں۔ تو ما ہمے گپا شما سمجھا لوٹوں کہ پی سی مرچی باندا ہمے کمپیوٹر نامے کہ ما شمارا انو سمجھارین کہ آ کہ استیں سافٹ ویئر اور ہارڈویئر چہ کمبینیشن اور ایل سی ڈی وغیرہ اے سجیں چیز پی سی توکا موجود آں۔ دعا کنی کہ اور شمارا ویڈیو سمجھا بیتیں اور امید بھی ہستیں ویڈیو سمجھا اتکا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے، چینل سبسکرائب کنے۔ اللہ حافظ۔